الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب فتح المجيد شرح كتاب التوحيد باباتنا لان رسع باب من الشرك لبس الحلقة والخيط ونحوهما لدفع البلاء أو لرفعه ملو باب لا ينالنا ونقدي من الشرك بلو جزمنا ويترجمت توسنون عيتنا لكرس إن شاء الله نعلم. قال المصنف رحمه الله تعالى ولابن أبي حاتم عن حذيفة رضي الله عنه أنه رأى رجلا في يده خيط من الحمى فقطعه وتلا قوله تعالى وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون الآية السادسة بعد 100 من سورة يوسف بدي في الأواخر مالتنا سورة يوسف 111 ينقص 111 ينقص يتشاون يتباليو آية 106 نعانات يالونا إن حديث المخرج هنا إسناده منقطع إلى رواه ابن أبي حاتم في تفسيره تفسير ابن أبي حاتم يالله سنقده آية لشولة 104 من طريق حماد بن سلمة عن عاصم الأحول عن عزرة عن حذيفة فذكره وفيه عزرة بن عبد الرحمن من الطبقة السادسة روايته عن عائشة مرسلة وعائشة ماتت سنة 57 فروايته عن حذيفة من باب أولى لا سيما أن حذيفة مات في أول خلافة علي رضي الله عنه بلو متصل المهم هذا السند نعم كما قال المخرج منقطع انقطاع اللبت عزرا ميبالو سويه كحذيفة مياوراو حذيفان አልደረሰባቸውም እንኳን حذيفان عائشانም አልደረሰባት እንግዲህ عائشة እስከ 57 አሉ ራጅሁም ይሄ ነው እስከ 58ም አሉ የሚሉ ነበሩ على كل حذيفة ደግሞ የሞቱት ቀደም ብለው ነው عائشان ካላገኘ ይሄ عزرا بن عبد الرحمن حذيفة ناقنوا لكن للأثر طرق عدة 3 طرق علوت بالطرق الثلاث عنده نأيدو ثبت الأثر ولله الحمد لالو خلاصة التفريد يالله سؤال أنتنو أثر يا حذيفة مجموع طرقوش علوت بزايالو منقدوش بنزا منقدوش أثر صحيحنا ويثبت أثرنا ونو من لو بندنا وملو مصنف رحمه الله ابن أبي حاتم لتسنى إمام يعرف لنا الاسكاباتاتشو ينقدي أبو حاتم الرازي يساتشو لجنه وهو عالم مثل أبيه عن حذيفة كحذيفة الزويا ورالو أنه أي حذيفة بن اليمان رضي الله عنه رأى رجلا سويا في يده خيط الزهج لا ينقدي خيط أسرال قامت من الحمى من انقدي سببية تعليليانات بلنال كحمى يتنسى خيط عصره أيوت فقطعه انقدي تغيير المنكر باليد انقدي سلطان نراتشيش يوهنا مدائن مبالا كواب انقدي حذيفة رضي الله عنه من دين نبارو بلنال كان عاملا لعمر تحت امرته كونه انقدي من ما رقي شلالو يتوالل منكرون بج مقير علبت ኃላፊ ስለዚህ እንግዲህ ታሞ ነው ሰውየው ነኸዒ ነው ተብሏል ታቢዒ ከሁዘይፋ አብሮ የነበረ ታቢዒ ያወራዋል ይሄንን አثر ከሁዘይፋ ሙተሲል ሆኖ ማለት ነው ባይሆን في سنده رجل متكلم فيها ላይ ያንን ደግሞ በሌላ ሰነድ ይጠናከራል ብለው እንግዲህ ሄዱ ሰውየው ታሟል ሊዘይሩት ሲሄዱ ዳሰሱት إنك لكو يا شباب سنانو ينكا طهور لا بأس يالك متلو دعاء الله يعني لمالت እንደዚህ ሲነኩት የጦንቻው አካባቢ ነው የታበተ ነገር አለ ማለሽ ማበት መታወቁ ካል ምንድነው ይሄ ቢሉት እንደዚህ ከሁማ ነው ውጭ ካርገው ጣሉት ራይ ከጣሉ በኋላ ምን ሌሉ ነው ወተላ قوله تعالى ማስረጃ ያመጡ ነው وما يؤمن أكثرهم بالله أبزاهنياچو بالله يامنون إلا وهم مشركون بالله يقروا سيوانو እንጂ ሚለውን አንቀጽ እንግዲህ ልበሉ ያንቀጽ የወረደው لمن يشركوا شركا أكبر نزل مشركوا
ቁረይሽ ወላ ጃሂልዩን ባላህ እኮ ያምናሉ በኻሊቅ በመሆኑ ምን በመሆኑ ያምናሉ ላኪን በምን ያሻርካሉ በተውሂድ الالوهيه ያሻርካሉ ሽርካቸው ሽርከል ምንድነው እየተባለ ሽርክ አክበር የዚህ ሰውዬ ደግሞ ተፍሲል ያስፈልጋል ብለናል መስአላው ሽርክ አስገር ሆኖ ያለ ለሽርከን አክበር ደሊል የሚሆን አያ አምጥተው استدلال አረጉ ሱሐቢዩ ስለዚህ ሽርክ የሚባል ምን ያረጋቸዋል ብለናል ያገናኛቸዋል ሽርክ እኮ አክበርም ይባል አስገርም ይባል ሽርክ የሚባለው ስም ስለሚያገናኛቸው ለሽርከን አክበር የወረደውን ለሽርከን አስገርም ደሊል ማድረግ እንደሚቻልም ወደፊትም ይሸርሑልናል እንረዳለን ስለዚህ እንግዲህ ያሻረኩ እንጂ አያምኑም የሚለውን አያ ሁዘይፋ ረዲየላሁ ዐንሁ ቀሩ ስለዚህ ይሄንን ማረግ من الشرك ለመሆኑም አثر ሁዘይፋ دليل نو ماسرجانه ويالون ابن عبد الوهاب رحمه الله شرح قال ابن ابي حاتم سند لامه لنا ابن ابي حاتم انقدي في تفسيره قطر ذكره المخرج حدثنا محمد بن الحسين ابن ابراهيم ابن اشكاب قال حدثنا يونس ابن محمد قال حدثنا حماد بن سلمة عن عاصم الأحولي عن عروة دي قدمان بياله عزرة نبرة الزهلا انقدي عروة على ايه مخرجو ياسكمتو تصحيفنا وملوت عزرة كملو تصحفنا عروة يتبالو انجي عزرة قدم يالنا عزرة بن عبد الرحمن نو قال عزرا من هلال دخل حذيفة على مريض حذيفة بن اليماني رضي الله عنهما اتعمم سوية لاي قبوا السزن للعيادة لزيارة فرأى في عضده سيرا عضده تنشانو بلنا تنشاو لاي ذات عمم سوية تنشاو لاي سير عيو السير هو الخيط سير مبالا الخيط مبالا الحبل مبالا والمعاني واحدة دي خيط بتلم جمد مالتنا ماتب سيرم ياونو يتبالنو ይሄ ሰይር ይባላል خيطም ልትለው ትችላለህ ሰይርም ልትለው ትችላለህ ሌላ ምን ይባላል ያልን حبل سبب ብዙ ከሊማቶች አሉ معانيها مترادفة ገመድ አዩ ታስሮ فقطعه او انتزعه شك من الراو እንግዲህ ወይ ቆረጡት ቦጨቁት ወይ ደግሞ መዘዋወጡት ثم قال اي قرأنا وما يؤمن اكثرهم بالله الا وهم مشركون ملون انقص ማስረጃ ቀሩ حذيفة رضي الله عنه ስለዚህ لبس الحلقة والخيط ونحوهما من الحمى ونحوها كشرك ይሆናል ለማለታችን የحذيفة ابن اليماني አثر ማስረጃ ይሆነናል አለፉ አድላዎች ጋር سيعرفون وابن أبي حاتم إيه انقدي أثرون يزقبوا في تفسيره مالتنا هو الإمام أبو محمد كنيا انقدي أبو محمد ابن أبي حاتم كنيا سمو عبد الرحمن بن أبي حاتم يا أبو حاتم يا أباتيون سمدك موسى يستواوكون محمد بن إدريس الرازي التميمي الحنظلي الحافظ قد حافظنا اتوالو صاحب الجرح والتعديل من مصنفاته قد الجرح والتعديل مبال كتاب الله تشو والتفسير تفسير مهن اثر يذكروا انغدي تفسيراتቸው ላይ ነው ተብሏል تفسير ابن ابي حاتم السليمايت ينزل ለሁለቱ ተፍሲር የሁለቱ ኪታቦች ሙአሊፍና وغيرهما ሌሎችም ሙአለፋቶች አሏቸው የሌሎችም ኪታቦች አዘጋጅና ሙሰንፍ صاحب ናቸው مات سنة 27 و300 እንግዲህ ሲናል ዊላዳውን ሳይነግሩን የሞቱበትን ሲን ተናገሩ ስንት ነው አሉ 327 ዛሬ እንግዲህ ወፋያቶች ላይ ስትገባ የዚህን ሰው የታሪክ ተርጀማውን المؤلفون ብለው እኮ ያስቀምጣሉ ዘመናምን ውስጥ ዛውስት እንግዲህ ስትገባ وفيات 37 و300 أو 27 و300
ابن أبي حاتم እዛ ውስጥ ይገኛሉ እንግዲህ ተርጀማቸውን ሰፋ ባለ መልኩ የፈለገ እንደዛ ያያ አثሩን የነቀሉት ከሁዘይፋ ስለሆነ وحذيفة هو ابن اليماني እንግዲህ ሁዘይፋ ابن اليماني ይባላሉ በስማቸው ነው የሚታወቁት ሁዘይፋ ኩንያቸው አቡ አብዱላህ ነው ይላሉ ካመጡና አለን المهم መሽሁርነታቸው በመናቸው ነው ያልን በስማቸው ነው የሚታወቁት ሁዘይፋ واسم اليماني حسيل ያባታቸውም እንግዲህ የማን ቅጽል ለቀብ ነው ያሉ ነው ስማቸው ሁሰይን بمهملتين مصغرا مهملتين ማለት ነቀጥ የሌላቸው ሐና ሲን ስንል እንግዲህ ነጥብ የላቸው ስንቀራው ደግሞ ሁሰይል ተብሎ ነው የሚቀራው ويقال حسل بكسر ثم سكون حسيل የሚሉም አሉ በተክቢር حسل ነው ስማቸው የሁዘይፋ አባት የሚሉም አሉ العبسي بالموحدة من بني عبس ናቸው እንግዲህ من حلفاء الانصار ተርጀማቸው ላይ ያሳልፈናል የሆነ እንግዲህ በጃሂልያ ያው ይገዳደላሉ ደም ሰው የገደለ ሰው ያሸባብ መሬት ተጠባዋል الله يطبقك قتل النفس التي حرم الله الا بالحق بحق ካልሆነ ከባድ ነው تضيق عليه الدنيا እና ሰው ገለው ነበር ይባላል አባትዮ ከዛ ካገር ለቀው እንግዲህ ወደ መዲና ሄደው حلف የሚባል አለ ሙሐለፋ አድርገው ሁዘይፋ በዛ ሰዓት ትንሽ ናቸው እና ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲመድቡ ሱሐቦቻቸውን ሙሃጂሪን ወከላንሳሪ ያሉ ምናምን እሳቸውን አስመረጧቸው ብለናል እንሺ ተኩንተ من الانصار وانشي ተኩንተ من المهاجرين አላ ከሁለቱም መመደብ ትችላለህ ሁዘይፋን እኮ ነው هذه منقبة عجيبة طيب ስለዚህ አባትዮ እንግዲህ ስማቸው ወይ ሁሰይል ነው ወይ ሒስል ነው የማን ለቀባቸው ነው ቀቢላቸው من بني عبس حليف الانصار አሁን ያልነው ነው አንሷሮች ጋር እንግዲህ ያው ሙባያ ህልፍ አድርገው ተማምለው ያው ከነሱ ይመደባል صحابي جليل من السابقين የታወቁ ዝነኛና ደረጃ ያላቸው ሱሐቢ ናቸው من السابقين ናቸው አሉ ويقال له صاحب السر ይቻል እንግዲህ ሲር ላይ የገባቸው አል بدل من المضاف اليه تبالال صاحب سر رسول الله صلى الله عليه وسلم نبر እንግዲህ ለማሳጠር صاحب السر يعني المضاف اليه رسول الله የሚለው ምን ሆኖ ወርቆ صاحب السر صاحب سر رسول الله ይሄም ቅጽል ስማቸው ነው የምስጥር ባለቤት የነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምስጥረኛ ማለት ነው እንግዲህ ምስጥር በዲን ዙሪያ አይደለም የዲናችን ያጀባብ የሚደበቅ ነገር የለም ለሁሉም ግልጽ ነው فمن شاء فليقبل ومن شاء ስለዚህ እዛው ገባ የሚሉ ስላሉ ነው ሻሪሁም ትንሽ ነኩ ይሆናል صاحب التعليقات صاحب السر የተባለበትን ሲነግሩን لأن النبي صلى الله عليه وسلم استصحبه في عودته من غزوة تبوك እንግዲህ ተቡክ የምትባለው ዘመቻ آخر غزوة غزاها رسول الله صلى الله عليه وسلم في السنة التاسعة ነው ብለናል لم يغزو بعدها ረጀብ ላይ ነውም ተብሏል እዛ ላይ እንግዲህ ጓደኛ ስላረጓቸው ነው صاحب السر የተባለው ከተቡክ ሲመለሱ حين اخذ في طريق العقبة እንግዲህ ወኔ ዳገት ነበረች እሷን በዛች ዳገት ሾልከው ሊያልፉ ሲሉ የصاحبኒ ሁዘይፋ እሱ እኔ ጋር መሆን አለበት التي كان المنافقون كمنوا عندها كمنم ይቻላል ተብሏል እንግዲህ እዛች ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በዛች ያልፋሉ ሲባል በዳገቷ ሙናፊቆች እንግዲህ ደፍጠው ነበር ከማና ማለት ደፈጠ ማለት ነው መድፈጥ ሙናፊቆች አስመሳዮች እንግዲህ ዛሂሩን ነብያችን ጋር ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሰግዳሉ ይጾማሉ ውስጣቸውን ኩፍር ይውጣን አርገዋል እነሱ የደፈጡ لينفروا راحلة رسول الله صلى الله عليه وسلم ليقع عنها فيموت እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሩማንን ሳይሄዱት እኮ ማንን ለመጋፈጥ ነው ነሳራ ክርስቲያኖች እነዚህ ሩም የሚባሉትን እነሱን ለመዋጋት ሄደው ከነሱ አላህ ሱብሃነሁ ወተዓላ በሰላም እየመለሳቸው እዙ አወል ሶፍ የሚሰግዱት አካሎች ምን ለማድረግ አሰቡ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እንግዲህ አስበርግገው ግመሏ እሷ ስትበረግግ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከግመል ወድቀው እንዲሞቱ ለማድረግ እዛ ደፍጠው ነበር አቀባዋ ላይ
فأطلعه الله على ما بيتوا እንግዲህ በውስጣቸው ያረጉትን የተተናኮሉትን ተንኮል ያሰቡትን ተንኮል አላህ በወህይ ሳቢያ አሳወቃቸው ለረሱላህ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወአዕለመሁ ቢአስማኢሂም እንግዲህ ሙለሰሞች ነበሩ ብለናል አሁን እንደምናያቸው እንግዲህ እንደዚህ ብለው ጭንጭን ብቻ ብቅ አድርገው እንዳይታይ እኮ አሁን እንደዚህ ያሉ ሰዎችን የሚገሉ ሰዎች አሉ ጂሃድ መሽሩዕ ከሆነ ኪታብ ወሱና የሚፈቅደው ከሆነ ምን መደበቅ ያስፈልገዋል እና እንደዚህ ሆነው ሙለሰሞች ነበሩ ስማቸውን አላህ Subhanahu Wa Ta'ala አሳወቃቸው فأعلم رسول الله صلى الله عليه وسلم حذيفة بأسمائهم እንግዲህ አሳወቋቸው ከሌ እንደዚህ ናቸው إذ ناداهم بأسمائهم حين حاذاهم በእነሱ እንግዲህ አቅጣጫ ሲሆኑ በስማቸው ጠሯቸው ثم استكتم حذيفة أسماءهم اتقاء الفتنة قال እንዳትናገራ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ፊትና እንዳይመጣ ፊትናን ለመጠንቀቅ ብለው ይሄ ከሌ እንደዚህ ናቸው እዛ ላይም ደፍጠው የነበሩት ጠየቋቸው በኋላ አይታቸዋል መልካቸውን ታቃቸዋለህ አይ ተሸፋፍነው አላየዋቸውም ግን በግመሎቻቸው ምናምን ግመሉን እንግዲህ መሸፈን አይችል በግመሎቻቸው በጋለቧቸው ግመሎች ማወቅ ይችላል በፊታቸው አላየዋቸውም ተሸፋፍነዋል المهم الله سبحانه وتعالى نجى نبيه محمدا صلى الله عليه وسلم واعلمه باسمائهم اسمዎቻቸውን አሳወቋቸው ለሁዘይፋም ነገሩት እንዳትናገር ፊትና ይመጣል ብለው እንዲደብቅ አደረጉ በዛ የተነሳ ማን ይባላል ይያልን ነው ሳሂቡ አስሪ የተባለው የነዚህን ሰዎች አስማ ስለነገሩት እንጂ ከዲን ነጠል አርገው የነገሩት ነገር ኑሮ አይደለም ولم يكن عند حذيفة سر في الدين كما يدعي الضالون من الصوفية علو እንግዲህ እናንተ ዛሂሩን ነው ይላሉ መታውቁት እኛ ደግሞ ምን እናቃለን ይላሉ علم الباطن علم اللدني ምናምን ይያሉ ሰዎችን የሚያምታቱ ዘናዲቃዎች እነሱ እንደሚሞግቱት ዲናችን ላይ ሲር የለም لأن الإسلام علانية لا سر فيه وإنما الأسرار في النصرانية وكنائسها وقسيسها ورهبانيتها وقساسها إلى እነሱ ያለው እነዛኞቹ ሰዎች ዘንድ ነው እንጂ እኛ ዘንድ እንግዲህ የለም እነሱ እንግዲህ ያው عقولهم كالبهائم ናቸው ضالون ይላቸዋል እኮ አላህ Subhanahu Wa Ta'ala النصارى ይሄን አእምሯቸውን አይጠቀሙ እንደነሱ ሰው ያሸበብ ከውድ እስከውድ خمرون زناው ምኑን ሲያግበሰብስ ይኖርና እህር ሲደርስ ወንጀሉን እንዲበረው ዛቄሱ የሰበሰባትን የሰራትን ለሱ ይሰጥና ምን አርጋለሁ ይለዋል ወንጀል ተመረለታል ይለዋል ቢሰሙኛን ይሻላቸው ነበር والله نحن ننصحهم أن يتمسكوا بلا إله إلا الله ولا نطلب منهم أجرا عندك يسوع وراوي سامنتاوي من فلقاتهم نجر يلن لا إله إلا الله بلو محمد رسول الله بلو ودسلمنا بيقابو يصدق علو يا مجرم ما كيس ميهونوكو شرنيا نو بلنا لا جواب በጣም ሸረኛው ታይቶን ያጣኑታል ራሱ ሲያቀሩት ሲያስተምሩት በደንብ ያጸኑታል እንትን ማትል ከሆንክ ምናምን ታምታታ ምናምን አቅልህን የምትጠቀም ከሆንክ አንቺ አታልፊ على كل الاحوال እነሱ ዘንድ ነው ይሄ ያለው እንጂ እስልምና ላይ የለም እስልምና እኮ የሚደበቅ ነገር የለም نعم مستوى ጠብቀህ እንግዲህ ትናገራል ከሊሙ الناس على قدر عقولهم ይሄ ሲር ማለት አይደለም كل الناس حكمه የሚባል ነገር አለ ትንሽ የተረዳል ጠቀም አርገት ነገራው ከዛ ያለፈውን ደግሞ በዛ ተደርጎ የነገር ጀማሪ ቀስ እየተባለ ይሄ ደረጃ መጠበቅ ነው እንጂ የሚደበቅ ነገር ከዲናችን ሁሉም ግልጽ ነው እና ሷሂቡ ስር የተባሉበት ምክንያት አሁን ያልነው ነው አሉ وابوه ايضا صحابي ابو يحذيفه አባት صحابي ናቸው قتل في احد يا شباب يحذيفه አባት የተገደሉት የት ነው ብለናል በሁድ ዘመቻ ላይ አንድ አንሳሪ ሽማግሌ ጋር እናንተ ቂታል ስለማትችሉ ብለው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እዛ ረፉ ብለዋቸው ነበር መጀመሪያ ላይ እንግዲህ የገለቡት ሙስሊሞቹ ሷሃቢዮቹ ስለነበሩ ማዕረካው እንግዲህ አለቀ መሰላቸውና እኛ እንግዲህ እንሳተፋለን ብለው
ወደ ሷሐቦች ሲመጡ ያው ተተረማምሰው ስለነበረ እነዛ ሩማቶች ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በመخلፋቸው ሰበብ እንግዲህ ጥላትና ወዳጅ ምን ሆነ ተገናኘ ባንድ ሲመጡ ከጀርባ ኩፋሮች ናቸው ብለው አብይ ያሉ ሁዘይፋ የኔ አባት ነው የማን ነው ሁዘይፋ የኔ አባት ነው ይያሉ በምን ገደሉት በሰይፍ እንግዲህ ቢሱይፊል ሙስሊሚን በኋላ ያው አውቀው ስላላደለ ምንም ይባላል ዲናችን እኮ ያሸበ ሁሉም የተሟላ ነገር ቂሷስ የለም እዚህ ላይ ያለው ምንድነው ዲያ አለ ያባትህ እንደያንስተ ሲሏቸው ለሙስሊሞች አፉ ብያለሁ አሉ وهذا زاده شرفا عند رسول الله صلى الله عليه وسلم وعند الصحابه تصدق يا الله يا باتي ديا عفو بي الله حذيفه رضي الله عنه للصحابه ስለዚህ አባታቸውም ሱሐቢይ ናቸው مات حذيفه في اول خلافه علي رضي الله عنه سنه 36 እንግዲህ እዚህ መዳኢን የሚባል ኢራቅ አካባቢ አለፍ ብሎ ያለ ሀገር ነው እዛ ላይ ነው እንግዲህ የሚባለው አህሉ ሲር የሚሉት بعد مقتل عثمان رضي الله عنه ب 40 يوما የሚሉ አሉ المهم እንግዲህ ዑስማን 35 ላይ ነው የተገደሉት ዙል ቂዕዳ መጨረሻ አካባቢ ከዛ በኋላ እንግዲህ ከዙል ቂዕዳ በኋላ ማን ነው የሚገባው ዙል ሒጃ ላይ ነው የገደሏቸው في الاشهر الحرم ذو القعده የሚሉም አሉ المهم እንግዲህ 40 يوما بعد مقتل عثمان ሲሞቱ አዲስ ዓመት ሙሐረም ላይ ስለገባ ሰነተ 36 የሚሉት ያው بعد مقتل عثمان مبايعው بيعው لعلي ስለነበረ بعد مقتل عثمان አሁን በተባለው ጊዜ ነው የሞቱት في اول خلافه عثمان ነው የሞቱት طيب قوله راى رجلا في يده خيط من الحمى اي عن الحمى ምንን እንግዲህ بمعنى እናረጉ المهم እንግዲህ ሑማ ይዞታል ወባ የሚባለው ነገር ንዳድ የሚሉም አሉ ከሷ ለመከላከል ወይ ታዲነኛለህ ብሎ ኸይጥ አስሮ አዩት وكان الجهال يجاهل جمعنا يعلقون التمائم والخيوط ونحوها لدفع الحمى ይሄን ያረገበትን ምክንያት ሲናገሩ እንግዲህ አላዋቂዎች ማይማኖች ያንጠለጠሉ ስለነበረ ነው ተማኢም የተሚማ ጀምዕ خيوط የኸይጣሁን ያልነው ጀምዕ ونحوها ማለት እነሱን የመሳሰሉትንም لدفع الحمى حمان እንግዲህ ለመከላከል دفع ከሆነ قبل نزوله ነው ብለናል رفع ከሆነ ደግሞ بعد ያንን ስለሚያረጉ ያም ከነዛ ስለሆነ እሱ እንግዲህ ኸይጥ አስሮ ሁዘይፋ አዩት ዳሰሱት ቦጭቀው ጣሉና አዋኺር ሱረት ዩሱፍ ያለችውን አንቀጽ አነበቡ አሁንም ታሊቅ ይኖራል ولا يزال هذا معتقدا عند اهل الجاهليه الثانيه እንግዲህ الجاهليه العامه ببعثه النبي صلى الله عليه وسلم الفالج تبلوال جاهليه عامه بعد بعثه النبي صلى الله عليه وسلم يلم لكن عند جهه معينه او عند قوم معينين لنور ይችላል ያንሽተው ይሆናል እንግዲህ عند اهل الجاهليه الثانيه عمل يتخذون خيوطا يزالوا واهل الجاهليه الثانيه يعقدون بايدي من اسمه محمد እንግዲህ ያቂዱናها እነዛን خيوطዎች ይቋጥሯታል የሚቋጥራት ማን ነው እንግዲህ መሐመድ በተባለ ስሙ መሐመድ በሆነ ሰው እጆች وبعض ذلك يعملونه يوم الجمعه خيوطን እንግዲህ የሚቋጥሩት የጁሙዓ ቀን وبعض ذلك يعملونه على مقاس باب الكعبه የካዕባን ባብ እንግዲህ መቃስ ይወስዱና በሱ ልክ ያረጉታል ثم يعقدونه 40 عقده 40 ቦታ ይቋጠራል ممن اسماءهم محمد እነሱ እንግዲህ ስማቸው መሐመድ የሆኑ ويقرؤون عند كل عقده قل هو الله احد ሙስሊሞች ናቸው ያሉ እኮ ነው ስማቸው መሐመድ አይ قل هو الله احد በየعقዳው ላይ ይቀራሉ ويزعمون ان هذا الخيط نافع من العقم عقم ማለት ምን ማለት ነው ያሸባ ማን መሆን ማለት ነው ያ40 ጊዜ ተቋጥሮ قل والله ይቀራ ገመዱ ዛ ከቋጠርክ ከመሃንነት ያድናል ይሉና
فلا تلبسه عقيم في زعمهم إلا وتحمله ما هنسيت يعني خيط أتلبسهم من يارجش بيهون انجال يارجزش بيهون انجي سبحان الله. طيب وهذا من أعظم الانحطاط إلى أحط دركات البكم والصمم والعمى. እንግዲህ በጣም ውርድ ያለ መውረድ ነው ወደ ደንቆሮነትና ወደ አይነስውርነት ወደ بل إلى البهيمية أن يعتقد في خيوط እንግዲህ خيط እንደዛ አይነት ነገር ያረጋል ብሎ اعتقاد ማድረግ ይሄ ከእንስሳነት መውረድ ነው ራሱ። ومثل اتخاذ 7 من أنواع الحبوب تعلق في كيس مع سرة الطفل وأشبه ذلك كثير فاشل في من يتسمون بأسماء إسلامية وهم من أجهل المشركين للشرك الأكبر ولا حول ولا قوة إلا بالله. طيب على كل نهنميا እንግዲህ በየአካባቢው አለ ይሄ በሳቸው እንግዲህ ምስሪ ናቸው ሰውየው ካቲቡ التعليقات محمد حميد الفقي ኮናቸው رحمه الله። ስለዚህ ይሄንንም የሚያረጉ አሉ ምን ያረጋሉ የተወሰኑ حبوب ፍራፍሬዎች ነገሮች የተወሰነ አይነት ያረጉና ይሄ ህፃኑን በተብቱን ይቆርጡና እነዛ በህቡቦች ጋር ምን ያረጓቸዋል አሉ በኪስ በፌስታል ነገር አርገው ሆነ ነገር ላይ ያንጠለጥሉታል ለሆነ ነገር መድኃኒት ይሆናል ይላሉ። በእኛም እንግዲህ የሚሉት ነገር ብዙ ነገር አለ ብያለሁ ከብሳና እንጨት ጀምሮ እስከ ፌስታል ትናንት ስለው የነበረው ናቸው። ይሄ ይጠቅማል ይጎዳል ብለው ያምናል ማህበረሰቡ። ላ ይሄ በሸሪዓችን ክልክል ነው እምነት ይነካል አጥንት የሚያንጠለጥሉም አሉ ብለናል። ብረት ምን ተራሱ አሉ ይሄ መጫት ምናምን ሲሆኑ ይሄ አራሶች ያጀባ ብዙ ጊዜ ብያለሁ ስትንቀሳቀስ ይዘሽ ይሏታል ስትተኝም ትራስሽ ስር ምን ተንተራሽ ይሏታል ቢላዋ እንግዲህ ስትገላበጥ ምናልባት የወጋት እንደሆነ እጅራሙ በእነሱ ላይ ብረት ያጀባ ብረት ምን ያረጋል ብረት መናፊያ አለው ተብሏል ቢላዋ ያርዳል ሽንኩርት ይቆርጣል ሙሂማው ይሄ እኮ ነው ያንተ መገልገያ በሱ አይታመንበት ምንም የሚያመጣው ነገር የለው ታነሳዋለህ ትጥለዋለህ። ስለዚህ ይሄም ሰውዬ በአካባቢያቸው ያለውን ይያዩ የተናገሩ ነው ጀዛኡላሁ ኸይረን አስከነው ፈሲሐ ጀናቲ። እኛም በአካባቢያችን በተለይ في الصف النسوي ብዙ ነገሮች አሉ ጠጥተው አተላ በሲኒ የሚያዩዋሉ ቡናውን በሰዓት ቆልተው አሮ ከዛም በኋላ አንፈቅፍቀው ፈልቶ እኮ ነው የሚጠጣው ቡና እሳት እያንተከተሉ ያንን ይጠጡና ሲኒ እንደዚህ ይሰጣሉ ለሰው በዛ እድላቸውን ለማወቅ ይሄ በሂሚያ ነው ያለው በጣም መውረድ ነው በአቂዳ። ስለዚህ ይሄ ሁሉ እዚህ ውስጥ ይገባል። طيب وروى وكيع عن حذيفة أنه دخل على مريض يعوده عندك بل إلى من قد يامت اللتن وأثرنا المهم لمسين وراء عضده فإذا فيه خيط فقال ما هذا قال شيء رقي لي فيه فقطعه وقال لو مت وهو عليك مت متشالا ما صليت عليك እንግዲህ እሳቸው ኢማራ ኑሯቸው ነው ብለናል። ሰውየው ነኸዒ ነው ነኸዕ ከሚባለው ቀቢላ ነው ይላሉ። ያኹላሷም ያለው ሰው እንግዲህ ያያል ትንሽ ተፍሲል ስላል አثሩ ዘላይ صحيح رواه ابن ابي شيبه 3513ኛ ሐዲስ ይላል አثሩ ማለት ነው من طريق زيد بن وهب عن حذيفة به እንግዲህ ዘይድ ኢብኑ ወህብ ይሄን ሰውዬ ሊያዩ ሲገቡ አብሬ ገብቼ ነበር ብሎ ሰነዱ ሙተሲል ነው የሚያወራው ባይሆን በሰነዲህ የሆነ ሰውዬ አለ በሌላ ሻሂድና ሙታቢዕ ሰሂህ ይሆናል እንጂ ይሄም ከላም አለበት ይላሉ። ወረዋሁ ኢብኑ አቢ ሸይበተ አሁንም 3514 ከቀድሞ ቀጥሎ ያለው ማለት ነው من طريق آخر عن حذيفة به እንግዲህ የሰበተ አثር ነው ምንድነው የሚለው ይሄ ወኪዕ ከሁዘይፋ ያወራው
ليلا دقمو زيد بن وهب عن حذيفة يا وراو أنه حذيفة دخل قب على مريض بتمامي سوية لاي يعوده لزيروت انقدي عيادة المريض مالت مريض مزيرنا من حق المسلم على المسلمين تأمال سلواتشو مزير سلالباتشو أمير مهناتشو قالشو حتى النبي صلى الله عليه وسلم كان يتواضع مع أصحابه يتفقد أصحابه يزيرال تأمم يهدي يتأيقال دعاء رقل الله. طيب يهم سوية تأموه ونسوية ليهوت قبو فلمس عضده يزاني تمامي طنشا نكوت لمس. طيب فإذا فيه خيط إذا فجائيات البالة دنقت نكاس يارقت خيط علو إيه سير تاسربتان فقال ما هذا أيقت من دنويه فقال ملسسسات شيء رقي لي فيه إيه ما خيط انقدي رقي يارقولين مدانيت لا يسرولين نا رقيام انقدي بالقرآن بالكتاب والسنة كونه ودفيت متعال راسون يشعل بابا الله وزالي تفسيرين وران خيط من أسفل ولا رقيا يهنن يالا رقيا لي فيه يالاتشو فقطعه قرطت حذيفة رضي الله عنه يعنن سير كان قرطاتشو بحالا من قالوا وقال لو مت وهو عليه روح بتوطالوت بزه ممه تامه بتموت ይሄ ገመድ አንተ ላይ እጅህ ላይ ታስሮ ይያለ ሞተህ በነበር ማሰለይቱ عليك ምን አላረግብህም ይያሉ ለጀባ አልሰግድብህም ነበር። ስለዚህ ያ ሸባብ ከባድ ነው እንግዲህ ሽርኩ እንኳን እሱ የኸይጡ ራሱ ያድነኛል ካለ ሽርኩ አክበር ነው የሚሆነው ይያልን ሙአሲር غير الله ያሰበተ ነው ያሻረክ አይ ሰበብ ነው ካለ ሽርኩ አስገር ነው። አላህ ሰበብ ያላረገው ሸሪዓ ሰበብ ያላረገው ይሄንን ገመዲን ይሄንን ሐልቃን ሸሪዓችን لدفع البلاء أو لجلب المنفعة سبب على رجو شريعتين على رجون مارك إيه إنجلي كشركة قام مسارب سلونا بتموت نورو على سجد بهم بلو حذيفة رضي الله عنه قالوا والأثر ثابت سلزيهم إيه لبس الخيط والحلقة وأشباههما من الشرك مهون كم يمروا ما سرجاواتنا وفيه الزلاي من النتكم علنا قالوا إنكار مثل هذا يعني مساسل النجر من إنكار ما درج ندالبن نتكم علن خيط لبسوي هنا نجرايتو كايه إنكار ما درج على حسب استطاعتي قريب ملاسك هنا بملاسك سلطان كله بجه بيته بجه إنكار ما رجت تجلاله تبلوا. طيب يا أثر ابن مسعود مما لنا. طيب ليلا بياقته بقلبه إنكار ما درج وإن كان يعتقد أنه سبب يعني خيط منامن سبب نوبلو إن كان يامنوا بيونو إنكار ما درج فالأسباب لا يجوز منها إلا ما أباحه الله تعالى ورسوله أسبابك مكنايتك شريعة الله سبحانه وتعالى رسوله صلى الله عليه وسلم يابكت قال هنا أي بكام ومع هذا مع عدم الاعتماد عليها أسبابش قا على من مكات أسبابش لا على من مكات قا سبب ستتكم انقدي هن شريعة سبب أرقوتات سبب ليون يتشلال የሚያድነኝ የሚጠቅመኝ የሚጎዳኝ አላህ ነው ግን ይሄንን ሰበብ አድርጎታል ብለህ اعتمادي بالله ላይ ነው የሚሆነው በሰበቡ ላይ اعتماد ካረክ እንግዲህ ተወኩል ኢማንህ ላይ ምን ይኖራል ጉድለት ይኖርብሃል واما التمائم والخيوط والخروز والطلاسم ونحو ذلك مما يعلقه الجهال فهو شرك يجب انكاره يعني እንግዲህ انكار ማድረግ ግዴታ ነው እንግዲህ ተማይም የተሚማ ጀምዕ ነው ብለናል خيوط የኸይጥ ገመዶች ስዩርም ይባላል خروز ማለት የኸረዛ ኸረዛትም ትጀማዓለ خروዝም ይጀማዓል ያሉን ነው ይሄ ማርዳ ዲባ የሚሉት በኸይጥ ሰክከው እንግዲህ መድኃኒት አይን ይመልሳል የሚሉት ጠላሲም እንግዲህ የጠልሰም ጀምዕ ነው ያ ሸባብ ጠላሲም አስሉ አረቢያ አይደለም ይላሉ ከሊማ ጠልሰም ከሊማ ዩናንያ እንግዲህ ከውጭ ከሊማ አጅነቢያ يونان ميلوت انغدي غريك ميلوت ነው የነሱ ቋንቋ ነው وهي استعمالها ደግሞ يستعملها السحرة والصوفية طلسم الطلاسم ይላሉ
معناه من مالتنا يا شباب كود ما يتاوق مستر ነገር ማለት لغز አሐጂ ወይም ደግሞ እንዳልነው የማይታወቅ መፍቻው የሚፈታው ያው ቋንቋውን የሚያውቅ የምን ቋንቋ ነው ይላል የሰሃራ ቋንቋ ስለሆነ ሲህር የሚያውቅ ነው ያለን ስለዚህ ይሄንን ማንጠልጠል ምንድነው ይያሉ ነው ሽርክ ነው ኢንካሩ ግዴታ ነው ወኢዛለቱሁ ማስወገዱም ግዴታ ነው ኢዛላ ማለት ማስወገድ መክላት بالقول والفعل على حسب الاستطاعه ነው ብለናል አንደኛ ቀውለን ሽርክ ነው ይሄ ብለህ መናገር ኢንካር ማድረግ ደሊል ሲሉ የተቀሩ አሐዲሶች አሉ እነሱን ማቅረብ ከዛ እንዲህ ካለ እንግዲህ አንተ ማለከ ኢላ البلاغ ولي الامر ከሆንክ ስልጣን ያለህ ከሆነ بالقول ብቻ ኢንካር ማድረግ ኢዛላ ማድረግ በቂ አይደለም በእጅ ምን ታረጋለህ በተግባር መቦጨቅና መጣል አለብህ እንግዲህ ብዙ አምሳሌዎች እኮ አምጥተናል ጧትም ስንል ነበር ዛሬ ጧት ነው ተናንጣት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም على احد اصحابه راى خاتما من حديد من ذهب من بلنا لا جب اهوتنا ورورت نبياتنا صلى الله عليه وسلم يعمد احدكم الى جمره من نار فيجعلها في يده እሳት ፈም አይነ ያየ ጣትህ እንጂ ታስገባለህ እንግዲህ አዝብን ባብ ሽርክ አይደለም حرام ነው ይያልን ለወንድ የወርቅ ቀለበት አይቻል ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አውጥተው ወረወሩ በኋላ ወደ ከዛ ከቦታቸው ተነስተው ወደ መይታቸው ሲገቡ ሰዎች ወደ የበያ አካባቢያቸው ሊሄዱ ሲሉ ይሄን ወርቅ ቀለበትን አንስተህ ተጠቀመው እንጂ አሉ والله لا አላነሳውም ማለት وقد طرحه رسول الله صلى الله عليه وسلم صحابዎች እኮ ያጀበ ቂማ የደረሱት ደረጃ ተጥቢቅህም ለአዋሚሩ አትልበስ ነው ያሉት ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም እኮ አትጠቀም አላሉ መሸጥ ይችላል ለሴት መስጠት ይችላል ስለዚህ አላነሳውም ሻሂዳችን ተግይር المنكر باليد ስልጣን ላለው ሰው ይችላል ያላቸው አሁን እንግዲህ ኢንካር ያረጋል አላህ ያደላቸው ስለዚህ طيب ኢዛላው ግዴታ ነው የሚችል በቀውል የሚችል በፊዕል وإن لم يأذن فيه صاحبه صاحب እንኳን ባይፈቅድልህ እንዴት ብሎ ይፈቅዳል እሱማ ይጠቅመኛል ወይ ይጎዳኛል ብሎ አንጠልጥሎታል እኮ አይጠቅም አይ ፍቃድ አልጠየቁም ሁዘይፋ ያሉ እንደውም አስፈራሩ ብትሞት ምን አላረገብህም በዛ ሰዓት እንግዲህ አጀበ ወልይ الامر ለመራራች ሶላት الجنازه የሚሰግዱት ይህ ሰውዬ ሙቱ ሁዘይፋ አልሰገዱበትም ቢባል ምን ሆኖ ነው ተሚም አስሮ ሰዎች ምን ያረጋሉ እዛ ጊዜ ያሉ ሰዎች እኮ ከኛ በጣም የሚሻሉ ናቸው ይቆጠባሉ ዘጅር ይሆናል ለሌላው ለሱ ኢሃና ይሆናል ለሌላው ምን ይሆናል ዘጅር ይሆናል እንደዚህ እኮ ነው የሚባለው حتى قاتلوا نفسي يا شباب ፍቂያችን ላይ ብዙ ቢጨቃጨቁ እንኳን ትላልቅ ሰዎች አይሰግዱበትም ሰገድበታል እሱ ሙስሊም ነው لكن ማን አይሰግድበትም እየተባለ ይሄ እኔ አልሰግድበትም ነበር አሉ ከበድ ያለ ነው እንግዲህ ሱሐቦች ጀናበ ተውሂድ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ስላስተማሯቸው በደንብ አድርገው ይጠብቁ ነበር بعكس علماء هذا العصر طيب قوله وتلا قوله وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون استدل حذيفة رضي الله عنه بالآية على أن هذا شرك دي آية للشرك الأكبر نبر يوردي لا شرك أصغرهم شرك لما هونوا بذلك أنكس استدلال أدرقوا حذيفة رضي الله عنه طيب تعليق نورال لترسونا نقرأ ففيه صحة الاستدلال كذا من الرداء انقدي استدلال بس رجاء مقرب مبقاتون على الشرك الأصغر بتنشو شرك لاي بما أنزله الله في الشرك الأكبر شرك الأكبر بمن ملكة الله يورداتشون أنكسوش على الشرك الأصغر استدلال ما أدرك ندميتشال من استدلال حذيفة أن الرداء لا من متشالوا لشمول الآية آية من سلونة تلم التاكاتت وما يؤمن أكثرهم بالله إلا وهم مشركون شاملة للنوعين من الشرك كبيرون صغيرون وأكبرون أصغر
ودخوله في مسمى الشرك أصغر شرك تبلو مترى نقرستم سلم مقابا. وتقدم معنى هذه الآية عن ابن عباس وغيره رضي الله عنهما والله أعلم. تفسيروا ألفوا بابوش لاي كابن عباس كليلوتشم تفسيرون أسألفنا الله. انقدي استدل حذيفة رضي الله عنه بالآية على أن هذا شرك ملوشت قبته في قرة العيون، فإذا كان يقع مثل ذلك في تلك القرون المفضلة دي شركا أصغر زا نبيات صلى الله عليه وسلم خير الناس قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم بلو أسبلطوا درجة الله بلو تناقروت تولد وشلايه كتكسته فكيف يؤمن أن يقع ما هو أعظم منه كسو لاك على كذابوا على عندما يكست اندت التامنال أي تامن منه. لكن لغلبة الجهل به وقع منهم أعظم مما وقع من مشرك العرب وغيرهم في الجاهلية. قد جاهلية لك مشرك العرب يتكستوا يشرك عينتوش نبروا አሁን እዚህ እንግዲህ ተውሂድን ሰዎች ስለሳቱ እዛ ጊዜ ከተከሰተው የበለጠ ይከሰታል አሁን አሉት ትውልዶች ላይ مما قد تقدم التنبيه عليه ለመጀመሪያ ጊዜ አይደለም ብዙ ጊዜ እንግዲህ አነቃቅቼ አሳውቂያለሁ አሉ حتى إن كثيرا من العلماء في هذه القرون علماء እያሉ ነው እንግዲህ ብዙሃን من العلماء እኛ ያለንበት ቀርን ላይ አሉ اشتد نكيره على من أنكر الشرك الأكبر إنكار ما درجاتشو بتام برتا شركا أكبر إنكار بميارجو دعاتوش لاي فصاروا هم والصحابة رضي الله عنهم على طرفي نقيض علماء السوء الناس صحابوش تكاراني شافوش لاي هونو فالصحابة ينكرون القليل من الشرك ين كالخيط كلبس الخيط انجدي السجد بهم يجي لاي بنور يالونه بأثر ثابت عنه وهؤلاء ينكرون على من أنكر الشرك الأكبر شركا أكبر انجدي إنكار بميارق لاي إنكار يارقال ويجعلون النهي عن هذا الشرك بدعة وضلالة بدعة وضلالة شرك اتبلو يالو يلالو وكذلك كانت حال الأمم مع الأنبياء والرسل جميعهم فيما بعثوا به من توحيد الله تعالى وإخلاص العبادة له وحده والنهي عن الشرك به انقدي أنبياء يتلاقوا للزين ورسل جميعهم عليهم الصلاة والسلام قوم وشاتشوا عند النزه عند علماء جنبروا كشرك مكلكل بدعة ضلالة وأجعل الآلهة إلها واحدا إيالو وما نحن بتاركي آلهاتنا عن قولك وما نحن لك بمؤمنين إن الزهل نبرا لنزح علماء انقدي من ديناتشو يالونا وقدوا وشاتشو أمم الأنبياء المخالفة للأنبياء والرسل الناس ناتشو. طيب وقد بعث الله تعالى خاتم رسله محمدا صلى الله عليه وسلم بذلك كما بعث به من قبله كساتشو بفيت ያሉትን አንቢያና ሩሱሎችን ከሽርክ ወደ ማስጠንቀቅና ከሽርክ ወደ መከልከል በተውሂድ እንዲያዙ እንደላከ ሁሉ አላህ Subhanahu Wa Ta'ala የሩሱሎችን መቀምቀሚያ መደምደሚያ ነብያችንን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የላከው በዚሁ ነው فعكس هؤلاء المتأخرون قلبتوا ما دعا إليه رسول الله صلى الله عليه وسلم مشرك العرب وغيرهم فنصر هؤلاء العلماء ما نهى عنه من الشرك غاية النصرة نبياتنا صلى الله عليه وسلم كسو يكلكلتن شرك بتام دكا يالفن ماجز عجزوا وأنكروا التوحيد الذي بعث به غاية الإنكار توحيد دقمو بتام درجة يدرس إنكار أدرقوا فإنه صلى الله عليه وسلم لما قال لقريش قولوا لا إله إلا الله تفلحوا عرفوا معناها الذي وضعت له وما أريد منها بدي عربوش ناتشو فسوها وش ناتشو
لا إله إلا الله بلو تفلحوا سلواتشو يا لا إله إلا الله يتكمت أجبة معنوان بلا إله إلا الله من عند تفلق تردوا عوكنا فقالوا أجعل الآلهة إلها واحدا إن هذا لشيء عجاب. الآية الخامسة من سورة صاد. وقال تعالى إنهم كانوا إذا قيل لهم لا إله إلا الله يستكبرون. الصفات 3 وفي صحيح البخاري وغيره في سؤال هرقل لأبي سفيان رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال له قد هرقل عظيم الروم في أوائل صحيح البخاري الحديث فبماذا يأمركم إيه نبينا نميلو قد كسوهم بزو قزي سلالكت نو رزمم على سلهون بابو مالك علبت بمسائلي بمن دنو ميازاتشو حالت إياكي ومكاكل إيه نبينا ان الله لكم يعلم له بمندنو ميازاتشو قلت القائل أبو سفيان يقول اعبدوا الله وحده ولا تشركوا به شيئا واتركوا ما يقول آباؤكم ويأمرنا بالصلاة والصدق والعفاف والصلة. እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ይሄንን ነው የሚሉት። ዑለማ እሱ እንግዲህ አድሪሃ አትገዙ ቁቡር አትጠውፉ ላ ይሄ የሚለው ዋሃብያ ነው ይሄ የሚለው ነጭ ኪታብ የሚቀራ ነው ያ ሸባብ ቁርአን ነው ይሄንን የሚለው ቁርአንና ሐዲስ ረሱሉ ዐለይሂ ሰላቱ ወሰላም የተላኩት አስሉ በዚህ ነው ተውሂድን ሰዎች እንዲፈጽሙና ሙወሂዶች እንዲሆኑ ሽርክን እንዲርቁ ላኪን ነገሩን እንግዲህ ግልብጥብጥ አርገው እንደዚህ ይላሉ በእኛ ጊዜ ያሉት ይላሉ ይሄም ሰውዬ እንግዲህ قبل 1400 የሞቱ ሰውዬ ናቸው 1300 وكذا رحمه الله ስለዚህ አሁንም لكل سلف خلف አለ ይሄ ሁሉ ያጋጥማል የሆነው ይሁን ተውሂድን አውቀን አላምጠን ውጠን እኛ እየተገበርን ሰዎችን ወደ ተውሂድ መጣራት ግዴታችን ነው طيب وفي هذه الآثار عن الصحابة ما يبين كمال علمهم بالتوحيد እንግዲህ ከብዙ ሷሃቦች አምጥተዋል አሳሮች እነዛ አሳሮች ውስጥ ምን እንረዳለን አሉ የሷሃቦች ዕውቀት በተውሂድ ዙሪያ የተሟላ መሆኑን የሚያብራሩ ዕውቀቶች አሉባቸው وما ينافيه ተውሂድን ደግሞ የሚጻረር من الشرك الأكبر እሱንም ጠለቅ ብለው እንደሚያውቁት ያብራሩልናል እነዛ አታሮች አው ينافي كماله ወይ ደግሞ ተውሂድ የተሟላ መሆኑን የሚጻረር من الشرك الأصغر እሱም ዙሪያ ጠለቅ ያለ ዕውቀት እንዳላቸው የተሟላ ዕውቀት ከአታሮቹ እንረዳለን قال المصنف رحمه الله تعالى فيه مسائل እንግዲህ في أواخر الباب ምን ይላሉ ብለናል فيه ማለት في هذا الباب አሁን ቀራነው ባብ ላይ ብዙ مسائሎች የምንረዳቸው አሉ الأولى التغليظ في لبس الحلقة والخيط ونحوهما لمثل ذلك لدفع البلاء أو رفعه قدم اندال እንግዲህ خيط ملبس حلقة ملبس በጣም የከበደ እንደሆነ ይህንን እንረዳው من قول النبي صلى الله عليه وسلم انزعها فإنها لا تزيدك إلا وهنا ولو مت وهي عليك من قالت ما أفلحت أبدا ይህ እንግዲህ ከበድ ያለ አባባል كذاب مالفو من تعلق تميمة فلا أتم الله له من تعلق ودعة فلا ودع الله له ليلام رواية صحيحة هنا من تعلق تميمة فقد أشرك يقول له تغلظنا كبد على مون كباب الرد عليه الثانية أن الصحابية لو مات وهي عليه ما أفلح هنا نقول له صحابي هو كونه فمن دون الصحابي كصحابي بتاچ ያለ ففلاه ابعد صحابي ነው ደረጃ አለው ያያለው ያችን ተሚማስሮ ቢሞት ፈላህ የማይወጣ ከሆነ من دون الصحابي ደግሞ ابعد ይሆናል من الفلاح فيه شاهد لكلام الصحابة لقول الصحابة ማለት ነው ان الشرك الاصغر اكبر من الكبائر እንግዲህ ሽርክ አስገር እንኳን ቢሆን ከከባኢሮች ሁሉ የከበደ የበለጠ መሆኑን እንረዳለን እንግዲህ ይህንን አثر ابن مسعود ብዙ ጊዜ ብያለሁ لأن أحلف بالله
كاذبا أحب إلي من أن أحلف بغير الله صادقا لا يعني أثر يا شباب أستولا مردات علم قريب الله وشات ممال شرك عدل من دينه كبيران كالله ليلا بالله ممال ونتكن انكوان بيود من دينه يتبالن شرك نو شرك صغير أصغر انكوان من يلالو زقباب لو صاحب القول المفيد لأن سيئة الشرك يا شباب أكبر من الكبائر سلازي ككبائر هلو كبائر نو أتمارم مالو ولو كان صغيرا باب لا يندزي هلال وسيئة الكبيرة تحت المشيئاناتها سيئة الكبيرة بزوج زي بلنا لكم عند أهل السنة والجماعة كبائر يسر يموت مسلم من دينه ونو منه تحت المشيئة شاء فعل الله عنه وأدخله الجنة وإن شاء عذبه قدر ذنوبه ثم أخرجه من النار وأدخله الجنة ندزا شرك كوناقد إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن سلزي يعلم الثالثة أنه لم يعذر بالجهالة يعني نقدي زج بوت علي القول المفيد إن ناتقص بيا الله يا شباب مقارنة ناتق زج بوت علي جواب له تفاصيل يا متعال جهل نوعاني لال جهل له لا تكفلا عذر ما يهون على عذر ما يستطيع ويجهل عينة على عذر يستطيع على بلو وبالمثال يتبين المقال أمثلة ذكروا زرزر عرقوا فيه نظر قالوا بحالا يسكمتالوا يتوسنون علفهم لا بيالوا اميقبوا تزدش مسألة لاينو الرابعة أنها لا تنفع في العاجلة كتميمة متنتلقلوا نقر الزهو دنيا ولا ينكوان عتكمهم بل تضره دليل متربش بات لقوله لا تزيدك إلا وانا قريه يا شباب سويوا اندم فعالون عندان سو ياسرات ويكارساو قريه عندان مداني تساتهنا طنچاراي تاسراله وان داينكاو ይላል وان داينكابه ይላል بالمناسبة شباب وان داينካ የሚባል ነገር ከሆነ ችግር ነው አንዳንድ ውሃ የሚያባላሽው ነገር አለ የወረቀት ምናምን የህስየን ያባላሽዋል ያ ግን ውሃ ምናምን የሚለው ነገር ያስቸግራል እሱን ደግሞ በሌላ ጊዜ እናየዋለን ኢንሻአላህ ስለዚህ አሻሂድ እንዳይነካብ ብለህ ሻወር ስትወስድ ወይ ውዶ ስታረግ ካወጣት እንፊዓል እኮ አለ እዚህ ውስጥ የሚሰማ ነገር ስላለ ያቺ ነገር ስለሌለች መመለስብኛል ትላለህ ይጠናብኛል ትላለህ ይጠናባ እንፊዓል ጋር የተያያዘ እሱ አይደለችም እኮ የምታጠናብ አንተ ምን ስላል انفعال الصاغة تفاعل سلال طيب انجرسها بإذن الله الخامسة الإنكار بالتغليظ على من فعل مثل ذلك يعني نقدي خيط ويم دقمو تميمة أسروكايه إنكار مادرق اندميتشال كبابون الردالن تنكر رارقه نقدي ياو كورتاو بتال يالنو حذيفة يسو يعلم بتموت على سجد بنبر بلوتال وهذا تغليظ أحاديثهم سنملس قدم يتباله السادسة التصريح بأن من تعلق شيئا وكل إليه وهذا ودفيت متعلنا المتاو باب لا وكل إليه قري يا شباب الله سبحانه وتعالى بكينا ولهم خلق ودزا ودقمر كتوه ما نبقاها مبقاها كلال قمروا أي بقاها ይሄ እንግዲህ አላህ Subhanahu Wa Ta'ala ከተወ ችግር ነው ስለዚህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አድዒያቲሂ ምን ይሉ ነበር ወላ ተኪልኒ ኢላ ነፍሲ طرفة عين ለዚህ ነው የሚሉት ስለዚህ ይሄንንም ዱዓኛ ማለት አለብን ወደ ሰይር አላህ Subhanahu Wa Ta'ala ከተወ هلاك دنيوي واخروي طيب انما وكله الله اليه لانه اعرض عن رحمة ربه واستغنى عن الله وتمسك بالسبب الاضعف بل تمسك بلا شيء فوكله إلى ما تمسك به فلم ينفعه شيئا من يتكمون نجر المال طيب السابعة التصريح بأن من تعلق تميمة فقد أشرك إحدى روايات الحديث انقدي من تعلق تميمة فقد أشرك قالوا نبيات صلى الله عليه وسلم بقلس إيه كبارنا الثامنة أن تعليق الخيط من الحمى من ذلك أي من الشرك نو كزاونا من مدبه التاسعة تلاوة حذيفة الآية دليل على أن الصحابة يستدلون بالآيات التي في الشرك الأكبر على الأصغر
كما ذكر ابن عباس في آية البقرة ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله الزالي ابن عباس عند فسرتنا عند أبرارون. العاشرة أن تعليق الودع عن العين من ذلك زاقولن قد هيدي تبقى البلو ما انتلتلم أون قالنو باب من الشرك مونون كباب الرد الله. 11 وهي الأخيرة الدعاء على من تعلق تميمة أن الله لا يتم له ومن تعلق ودعة فلا ودع الله له أي ترك الله له. قد المصنف فلا ودعا أي لا ترك الله له ما يحبنا ومتوون متأكمون ودوا نقر الله يتولد بلو فسروا ليلوش دقمت زندالنا تنانتم ودعا فسره المصنف بترك أي فلا ترك الله له ما يحب امي ودوا نقر الله يسكر لت مالتنا. وفسره غيره بأنه دعاء عليه ألا يجعله الله في داعة ولا سكون لأنه قد يقولك يفسرت فلا ودع الله مالت له الله برفتنا بمي ودوا نقر عيتو الله قالكنا اضطراب استياسقباو مالتنا وبلو فسروا. ስለዚህ እንግዲህ ባይሆን ተፍሲል አሁንም እዛው في القول المفيد እንመለሳለን። ሰውየው ተሚማ ወደዓ ዛጎል ምናምን ለብሶ ካየው بالتي احسن بالاسلوب እንግዲህ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያሉት ማን ነው بصيغه العموم ሰውየውን ይሄንን አትልበስ ፍታና ጣለው ትለዋለህ እና ለምን ሲልህ لأن الرسول صلى الله عليه وسلم قال من تعلق تميمة فلا أتم الله له أو من تعلق تميمة فقد أشرك بلوال بله تنقروا له ينقدي سلطان كالله بملاس مبرارات متشلكهم سلطان كالله فقادم ما يسفلقم بلنان بوجكه تطلبتال أكاكي كاله ملسون ياغنيا شباب كنفسك يبلته የለም መንግስት አሁን ሰውን ምን ያረጋል የመንግስትን ነገር የተቃወመን ሰው እኮ ይገላል ማንንም ብቅ የሚል የለም ምን ነው ማን ገደለው ከለ ገደለው እኮ አይባል ማን ገደለው ነው የሚባል መንግስት ገደለው خلاص መንግስትን ማን ይቋም አንተም እንደዛ ከሆንክ ወልየል አምር ከሆንክ ያንን ነገር በመቀስ በጥሰህ እንደውም በዚህ የሚወከሉ ሰዎችም ሊኖሩ ይገባል እዛ ደረጃ እስከሚደርስ ድረስ ያገኘናትን ፍርሷ ደግሞ ካልተጠቀምን ችግር ነው። ስለዚህ ሰምተሃል አውቀሃል መስኡልያ እየጨመረ ነው ከቤትህ ጀምረህ ከራስህ ጀምረህ መዳሰስ አለብህ ራስህን ትፈትሻለህ ቤተሰብ ትፈትሻለህ ከዛ ቀስ ይያልክ ማዓሪፍ ጓደኛለህ ሰው እኮ ያጀባብ ከዛፍ የተቆረጠ የለም ይላሉ ሰው ምን الناس ሰው ጋር ነው የሚው ስለዚህ ኸይሩን ሸር ያስተላልፉ ሰዎች ይሄንን ይዘው እኮ ያጀባብ ወደ ሽርክ የሚጣሩ አሉ ትልቅ ማይክሮ አገሩን የሚበጠብጥ ለይለን ወነሃር እኛ ደግሞ ሐቅ ይዘን በምላስህ ብቻ እንኳን ለጓደኛው ቱቱቱ ማለት ታስቸገረ ከባድ ስለዚህ ነቃ ማለት ያስፈልገናል ዲናችን ያጀባብ ጥድት ያለ የሚደበቅ የሌለው ሁሉም ውብ የሆነ የተሟላ ጎደሎ የሌለው እኛ ያጎደፍነው ነው እንጂ እንደዛ አይነት ዲን የያዝን ሰዎች ነን ስለዚህ ዲናችንን ተረድተን መተግበር በቻልነው ልክ ማስተላለፍ ይተበቅብናል ነው በሰማነው ምን ተጠቀም አላህ ያርገን ነክተፊ هذا والله سبحانه وتعالى اعلم صلى الله وسلم وبارك على نبينا